Inch'Allah, on va la classification périodique des éléments chimiques. D'abord, introduction. L'étude de la structure électronique des atomes permet de mieux comprendre la classification périodique des éléments de Mendeleev. يعني كي ندرس البنية الإلكترونية تاع les atomes راح نقدر نفهم أحسن تصنيف تاع les éléments de Mendeleev. Au 19e siècle, les chimistes ont essayé de trouver des analogies يعني تشابهات entre les espèces chimiques, puis les classer. ومن بعد صنفوهم et les regrouper par famille en fonction de leurs propriétés chimiques. يعني صنفوهم إلى des familles وكل famille عندها propriété chimique زي la famille الأخرى. Donc principe de la classification actuelle التصنيف تاع درك الحالي elle est dérivée de celle de Mendeleev. جبناها نتاع Mendeleev puisqu'on a remarqué une similitude entre les éléments en représentation électronique, il faut donc les regrouper en famille. لقينا كاين تشابه في les représentations électroniques تاع les éléments. Donc on a une périodicité, يعني une دورية. La différence fondamentale entre la classification actuelle الحالية و تاع Mendeleev, c'est que les éléments ne sont plus classés par le nombre A mais par le nombre Z atomique. يعني في تاع Mendeleev كنا نصنفوهم par nombre A de masse وفي الحالية عندنا نصنفوهم ب Z croissant. Description de la classification périodique. عندنا أولا le tableau périodique. قلنا بلي أول حاجة نلاحظوا فيه دي ليني horizontal. هذو هما اللي يعبروا لي بيريود نسميهم لي بيريود. chaque ليني نسميها période. Donc, où les éléments sont représentés de gauche à droite. يعني نبدا نقرا من اليسار لليمين les éléments في هاد les lignes horizontales ou bien les périodes. Par l'ordre croissant du Z, nombre atomique. يعني par exemple هنا H, nombre atomique تاع واحد. Deuxième HE اللي هو l'hélium 2. بعد نروح troisième lithium 3. راني نقرا هنا 3, 4 et ainsi de suite حتى نكملهم كامل. Donc, قلنا chaque ligne هي عبارة عن période. On a des colonnes verticales يعني عمودية qui correspondent à des familles ou groupes chimiques. Donc كل colonne هي عبارة عن famille ولا groupe chimique. Les éléments de la même colonne يعني اللي جايين في la même colonne في نفس الجروب عندهم une configuration électronique identique de leur couche externe. يعني كي نهز par exemple من هاد لا كولون الاولى طول اللي هي 1A دوك نحكيو على A و B وشي هما لي جروب. دونك كي نحكم ندير الكونفيغوراسيون تاع شاك اليمون منا راح نقابل لي عندهم configuration électronique identique. هادو اللي يكونوا في المام كولون ولا مام فامي. مي يكون حكمت على بيريود نو بيسك كل بيريود ولا كل ليني هوريزونتال هي عباره عن كوش تسمى كل ما نفوت من بيريود لبيريود في الحقيقه راني انتقلت من كوش لكوش وحده اخرى. les périodes. قلنا il existe 7 périodes correspondant au remplissage de cette couche. كما كنت نقول لكم بلي كاين عندنا 7 lignes ou bien 7 périodes وكل وحده توافق لي le remplissage تاع une couche. Donc première période هي la couche K. حكينا لا فوا باسي لي نومبر كونتيك وبلي قلنا كي اوت ان واحد يعني راني في لا كوش K. دونك هذه الاولى طول لا ليني الاولى طول اللي فيها en réalité غير deux éléments l'hydrogène ou l'hélium. Donc elle contient deux éléments de configuration externe, un S1 et un S2. Donc là قلنا 1 puisqu'on a fait la première période il y a la couche K. Donc 1 S1 هي تاع l'hydrogène et 1 S2 هي تاع l'hélium. La deuxième période c'est la couche L. يعني هذا السطر الثاني هي تبدا من lithium 3 وروح. Donc عندنا 2S1 2S2 2S2 2P1 حتى 2S2 2P6. Donc فيها 8 éléments. هذه la deuxième période فيها 8 éléments. La troisième période الحاجة اللي رانا كل مرة ننتقلوا كل مثلا كي نقول première période راني واحد هنا راح نلقاو غير الرقم واحد. كي نقول deuxième période نلقى la couche externe la couche externe نلقى 2 كي نروح للتروازيام نلقى 3. Donc la troisième période la couche M هذه تبدا من الصوديوم حتى ال AR. Donc couche M les configurations 3S1 3S2 3S2 3P1 حتى 3S2 3P6. Donc عندنا 8 éléments. هذه فيها 2 3 فيهم 8 éléments. من بعد اللي جايين راهم فيهم 18 حتى 32 ثاني. La quatrième période la couche N. Donc quatrième يعني راح نلقى هنا في لا couche externe نلقى nombre 4. Donc راح نلقى حتى 4S2 3D1. 18 éléments. Donc jusqu'à 4S2 3D10
et jusqu'à 4S2, 3D10, 4P6. La sixième période, donc la couche O, elle a 18 éléments. هذه la cinquième, pardon. هذه la sixième période, la couche P, فيها 32 éléments. Et finalement, la septième période, il y a la couche Q فيها 32 éléments. Donc, le tableau périodique, les éléments, راح نلقاهم بهذه la forme. هنا par exemple الآن هذا هو le symbole. هنا عندي le nom تاع l'élément نلقاه منا. منا نلقى la masse atomique relative. منا نلقى le nombre atomique. منا نلقى les groupes. سواء نلقاهم بأرقام عادية سواء نلقاهم دي nombres romains. donc نشوفوا la différence. هنا راح نبداو نحكيو les lettres A et B تاع les groupes. permettent de mieux préciser certaines analogies chimiques entre les colonnes. وش معناها هادو راح يخليونا نحددوا تشابهات بين لي كولون défini par le même chiffre romain. يعني اللي يكونوا عندهم مثلا لو ميم شيفر رومان علاش اختلفت لا لاتر هنا مثلا ان اي ان بي راح نلقاو عندهم لي ميم حنلقاو دي زانالوجي شيميك لي دو هادو ان اي ان بي عندهم ان الكترون سيليباتير دون l'orbital S de la dernière couche NS1 يعني 1 et 1B عندهم في زوج ان الكترون سيليباتير في لا dernière couche NS1 دونك ها هو كي 1A يبدا من الهيدروجين و عندنا من هادو الزوج زايد هادو كامل هما الجروب A وهادو اللي يجيو في النص دو ترانزيسيون هما الجروب B. حنا قبيل حكينا على واحد قلنا واحد A وواحد B هادو كون نروحو نديرو لهم لا كونفيغوراسيون الكترونيك راح نلقاو بلي لي دو لي زيليمون تاع هاد لا كولون و بيان هاد لا كولون في زوج راح نلقاو عندهم un électron célibataire pour la dernière couche. La colonne 8A a été ajoutée par la suite, c'est la colonne des gaz rares. Donc, هذه الخراطول هي 8A. La colonne تاع les gaz rares. Donc, وصلنا نقولوا المغار ولا انارت لا انارت ميته بيسك راح نلقاو ما نلقاوهمش سو فور موليكولار يعني ما نلقاوش دي موليكول راح نلقاهم دي زاتوم واتوم وحدها تشكل لي تسمى الغاز هو مشكل من الاتحاد تاع لي زاتوم ماشي من اتحاد تاع لي موليكول بيسك هما اصلا لا سوكوش اكسترن تاعهم راهي مشبعه ساتوري ما تحتاجش دي زيليكترون سي بور سا ما يحتاجوش يديروا دي ليزون شيميك. قلنا ce sont des éléments chimiques existent dans les conditions normales comme corps simple sous forme atomique يعني راح نلقاوهم sous forme atomique ماشي moléculaire. كاين aussi les لونتونيد زاد تاعهم من 57 حتى ل 71 اللي هما هادو لونتونيد دونك نلقاوهم هنا في الطابلو بيريوديك. هو هنا راهو حتى هنا كاري بصح كتب فيه 57 71 هادو هما وهادو لي زاكتينيد في لا بيريود لي لتحت. دركا نحكيو على لي فامي ولا لي جروب اللي قلنا شاك جروب او بيان شاك فامي هي جايه في لي زيليمون تاع لا ميم كولون اللي راح يكون عندهم كونفيغوراسيون الكترونيك ايدونتيك تاع لا كوش اكسترن. نبداو بالجروب ا بيسك حنا عندنا دو جروب ا اي جروب بي. جروب A كاين 1 2 3 4 5 6 7 8 دونك عندنا 8 فامي في الجروب A. وين جايين عندي الزوج الاولين هادو 1 اي 1 اي 2 A نجيو منا نكمل 3 A 4 A 5 A 6 A 7 A 8 A 8 هذه هي اللي قلنا فيها لي غاز غار ولا انارت اللي تكون لا سوكوش اكسترن تاعهم ساتوري. نبداو بكل كونفيغوراسيون الكترونيك تاع لا كوش اكسترن تاع شاك جروب ولا كولون. عندنا واحد ا الاولى طول اللي نلقاوها هنا نسميهم لي ميتو الكالان جروب تاع لي ميتو الكالان دونك راح نلقاوهم من هاد لا فورم ان اس 1 دونك اي اليمون باغ اكزومبل كي نهزو منا ونديرو لا كونفيغوراسيون الكترونيك كيما حكينا على كلاشكوفسكي لا ميثود تاعو الخطره اللي فات كيفاه نلقاو لا كونفيغوراسيون الكترونيك راح نلقاو باللي لا سوكوش اكسترن من هاد لا فورم 1 اس 1 يعني ان هذا راح يكون اذا كنت هنا واحد راح يكون هنا اثنين هنا راح يكون ثلاثة الى اخره دونك على حساب واش من بيريود راني اسك سي كلير. 2 ا هي اللي جايه لاصقه فيها من 2 ا تبدا بالبيريليوم حتى لهنا
دونك من شكل NS2 يعني كي نحكم اي اليمون منا احنا اصلا نعرفوا مثلا الكالسيوم الام جي هادو حيكونوا بلس 2 دونك راح يكون عندهم هنا NS2 وكي راح يجيو يديروا ليون راح يفقدوه. دونك هادو كامل لهنا كي نديروا لهم لا كونفيغوراسيون الكترونيك راح تكون من شكل NS2 وتاع لا سكوش اكسترن ونسميهم الكالينو تيرو القلويات الارضيه. نروحوا ل 3A جايه هنا في الطابلو بيريوديك تبدا بالبور فيها الالومنيوم فيها هادو كامل لهنا 3A. دونك هي 3A مي لو نومبر تاعها من هاد الجهه هي 13 بيسكو لا كي نحسب منها 1 2 حتى 13 بصح كي ندير بالتصنيف تاع الارقام الرومانيه راح نقول 1A 2A وهذو كل مانيش حنحسبهم بيسك هذو تاع بي نروح ديريكت 3A 4A وهكذا. بصح هو في الحقيقه راهو 13 الفامي نسميها 3A بصح لا كولون الترتيب تاعها راهو نيميرو 13. دونك هادو لا فورم تاعهم تاع لا سكوش اكسترن هي NS2 MP1. الا هنا كي نجمع راح نلقى 2 1 3 يعني رانا صحاح رانا في 3A لا فامي دو بور بيسك هو اول اليمون هو البور. نروحوا ل 4A. 4A اللي قدامها تبدا بالكربون فيها السيليسيوم الجرمانيوم. دونك فامي دو بور باردون فامي دو كربون NS2 MP2. دونك لاحظوا دائما باللي الA هذو راهم يخلصوا سوا بالاس سوا SP. باغ كونطخ كي نجيو للبي راح نحكيو بلي فيها اس دي ما كانش بي. دونك قلنا تاع الكربون 2 4 دونك عنده 4 الكترون في لا كوش اكسترن. نجيو لي بعدو 4A 4A دونك 5A باردون هنا هي تاع لازوت ها هي كي تاع لازوت هذه تاع الاكسجين. دونك هادو لي زالوجين وهادو لي غاز. كي وصلنا في تاع لازوت قلنا NS2 MP3 اللي بعدها تاع الاكسجين NS2 MP4 ومن بعد تاع لي زالوجين NS2 MP5. دونك ليسونسيال مثلا هنا 5 لازم كي نجمع لي زيليكترون نلقى 5 هنا عندي 6 نلقى 6 كي نجمع تاع لا كوش اكسترن توجور. هنا 7 نجمع هنا نلقى 7 هنا 8 نلقى 8 وسي بور سا نسميهم لي غاز غار ولا انيرت بيسك ما يقدروش يفقدوا ولا يكتسبوا دي زيليكترون راهم ساتوري في ليتا نورمال بعد ونلقاوهم سو فورم اتوميك ماشي موليكولار. هذا لو جروب A لي فامي تاع الجروب A. شوفوا جروب B ميتو اسمهم لي ميتو دو ترانزيسيون. هنا المعادن الانتقاليه ce sont les éléments dont la sous-couche externe n'est pas saturée. Elle est de type NS2 N-1 dx و x يكون entre 1 et 10. دونك مثلا هنا نلقى ان 4 اس 2 هنا وشحال نلقى 4 ناقص 1 يعني 3 دي اكس و اكس هذا قلنا يكون entre 1 et 10. دونك واش راح نلقى نبداو اولا 3 بي هي في الحقيقه نبداو بهذو بصح حنا نقول نبدا بهذو اللي ما فيهمش شك وراح يخرج لنا صحيح العدد تاع الالكترونات. دونك 3 بي هي قلنا NS2 N ناقص 1 دي 1 علاه واحد هنا 2 مع 1 3 وراني في 3 بي. عندنا 4 بي هاي NS2 N ناقص 1 دي 2 دونك 2 بلس 2 4. 5 بي NS2 1 moins 1 دي 3 دونك 2 مع 3 5 يعني هذه هي. نجيو ل 6 NS1 1 moins 1 دي 5 حكينا على هذه هي لا فوا باسي قلنا ما نديروش هنا NS2 دي 4 لازم دي يكون يا مشبع بالنص يا كامل ما نديرولوش 4 مستحيل نلقاو فيه لو نومبر 4. دونك هنا علاه ما درنالوش 4 ونخليو هذه واحد ما تصلحش او موان نشبعوا واحد فيهم قلنا. دونك نلقاو 6 نجيو لهذه 7 بي NS2 1 moins 1 دي 5 دونك 7. عندنا نجيو لو كا تاع 8 بي 8 بي هنا كي نجيو نشوفوها راهي فيها 3 كولون ما فيهاش فرد وحده كيما الاخرين. دونك هذه حاله خاصه واش فيها NS2 1 moins 1 دي 6 دونك ليسونسيال حنلقى 8 6 مع 2 8 وهنا راح نلقى 9 وهنا نلقى 10. دونك فيها تاع اللي فيهم لاكوش اكسترن تاعهم فيها 8 و9 و10 نلقى دونك دي 6 دي 7 اي دي 8. 1 بي اي 2 بي فيهم في زوج دي 10 مي 1 بي فيها ان اس 1 ها هي 1 2 بي ان اس 2
عليها 2B. Donc هاد الزوج 1B et 2B ne sont pas des éléments de transition car leur sous-couche externe D est saturée. Même de transition, puisque la sous-couche externe تاعهم D, N1, 1-1 D10, on a 1-1 D10, donc saturé, ما نقدرش نسميهم des éléments de transition. Par contre, هادو كامل راهم des éléments de transition. Donc, on اسميهم groupe des triades possèdent des propriétés physico-chimiques voisines. عندهم des propriétés خصائص physico-chimiques voisines متقاربة. Donc, le groupe B, le tableau périodique, راهو هذا de transition. On a sauf les deux, 1B et 2B. اللي تكون la sous-couche externe تاعهم saturée, donc ما نقدروش نقولوا ليهم de transition. Donc, 1B هذا و 2B هادو هما اللي هنا. بعد نكمل منا 3B 4B 5B 6B 7B 8 اللي فيهم 8 9 10 الكترون في لا سوكوش اكسترن. كي نجيو هنا هادو راهم كامل تاع الجروب ا اللي اورانج هنا راهم دي ميتو. هادو اللي بالبلو اللي هما الكربون الازوت الاكسجين السيليسيوم وهادو فوسفور. دونك راهم دي نون ميتو ماهمش دي ميتو. وهادو اللي جايين بالغوز في النص بيناتهم حتى لهنا نسميهم سيمي ميتو بويسك عندهم دي كاركتير ميتاليك اي نون ميتاليك. بس هادو راهم توجور دي ميتو من الالومنيوم وهبط هادو كامل. هادو راهم دي نون ميتو وهادو راهم دي سيمي ميتو. هادو حكينا عليهم لي زالوجين وهادو لي غاز غار. نقرب لك لا فوتو باش تشوفوه مليح.